الحمد لله وحده والصلاة والسلام من لا نبي بعده۔ مرچیگیں مئے کبیرہ گناہ، مزنیں گناہ، خودکشی کنگے۔ وتارا وت کشگے، وتی زندگی وتی دستا گوں وت ہلاس کنگے۔ یا کہ وتارا پاسی دینت و ٹنگاں، درنجاں وتارا، یا کہ وتارا تیرے جناں کشاں، یا کہ آپ ءِ توکا بکو، وڑ وڑیں طریقہ ہستے خودکشی کنگے۔ بہرحال، اے سکیں مزنیں اور کبیرائیں گناہیں۔ و اے مردم کہ خودکشی کنگا رواں، وتارا وت کشاں، تو اولی گپ ہمشی کہ گیشتر چونائی ءَ مردم خودکشی کنگا کہ رواں، آ متاثراں اور آ جو استے انفلوئنس بیتگاں چہ بالی ووڈ، ہالی ووڈ، ڈرامہ، ٹی وی، فلم وغیرہ ہمے چیزاں چی۔ فلم و ڈرامہانی توکا گنداں کہ بھئی آئی ءَ بچکا جنکے نہ ملے، ایشی ءَ خودکشی کو، جنکا بچکے نہ ملے، آئی ءَ خودکشی کو، ایشی ءَ جو استے مسئلہ مسائل بازاں و گناہی توکا پستا اے رو خودکشی کاں، وتارا وت کشی۔ اور قصہ و کہانیانی توکا ما ہشکتگے و گوش داشتگے بازیں ناول وغیرہ، انچیں میتھیکل اسٹوریز وغیرہ بیتگاں، لیلا مجنو ءِ قصہ، شیرین و فرہاد ءِ قصہ، انچیں بازیں اسٹوری وغیرہ ہستاں کہ آیانی اینڈ ہمے پیش دارگ بیتگ کہ اشاں آخری ءَ جو استے وتارا وت کشتا، خودکشی ءَ کتا، و بازیں جاگہ ءَ اے چیز چو شر پیش دارگ بی کہ اے و با ٹیٹے کارے، اے مزنیں کارے، اے مئے بقول بلوچانی کہ اے مردی کارے ایشی ءَ کتا۔ اللہ، اے مردی کارے نہ، اے ٹیٹے کارے نہ، اے بزدلانی کارے، اے کمزورینانی کارے، اے ہما ترسوکانی کارے کہ وتی زندگی ءَ وت ہلاس بکناں، کہ آ وتی دیما جو مشکلاتاں، اشانی دیما یعنی فیس کت نہ کناں وتی مشکلاتاں۔ یعنی تو وتی زندگی ءِ اے کسانیں کسانیں مشکلاتاں تو فیس کت نہ کنے کہ تئی کرا آخری نتیجہ اور حل تئی کرا ہمے در کیت کہ ما برواں خودکشی بکناں، منی کرا حل ہمیشی۔ انا، اللہ سبحانہ و تعالی اے زمین بلاہیں، تو وتی کرا دائماً دگہ آپشن ایر کن، دگہ اختیار ایر کن۔ چیا بازیں معاملات ما دیتگے، ہشکتگے، مارا گوشگ بیتا کہ فلان مردما خودکشی کتا کہ آ وتی امتحانانی توکا فیل بیتا۔ آئی ءَ یک ٹارگٹے ایر کتا بیتا کہ من فلان کاری ءَ بلگاں، منی ایمبیشن ای بیتا کہ من فلان جاگہ ءَ برواں سر بباں، بلے بازیں مسئلہ آنی وجہ چہ سر نہ بیتا، خودکشی کتگی۔ یا کہ انچو بچکی ءَ فلان جنک نہ ملتا، جنک ءَ فلان بچک نہ ملتا، اشاں خودکشی کتا۔ یا کہ زر نہ ملگے وجہ چہ، زر نہ بیگے وجہ چہ، مال ءِ تنگی ءِ وجہ چہ، اشی ءَ خودکشی کتا۔ مردمانی وام بازاں، مردمانی وام ءَ دات نہ کناں، اے وجہ چہ خودکشی کتا۔ دگہ بازیں ریزن وغیرہ ہستاں کہ مردم خودکشی کناں۔ بلے اے آ مسئلہانی حل نہ کہ تو وتی جان جو استے دات و ہلاس کت، اے حالا مسئلہ حل باں۔ انا۔ اولی گپ ہمشی کہ تو وتی مسئلہاں فیس کنگ بسک، وتی مسئلہانی دیما اوشتگ بسک، اوشتگ بزان اور اے مسئلہانی حل کنگا درگیج۔ اور اے خودکشی کنگ، وتارا وت کشگ، اے بہادری ءِ کارے نہ، اے جو استے ہما مردی نشانی نہ، اے بزدلانی کارے، اے ترسوکانی کارے، اے ہما کمزوریں ایمان والا و کمزور دلانی کارے کہ آ گوشی منی کرا دگہ راہے نی، ما رو وتارا وت کشاں تو منی مسئلہ حل باں۔ قرآن ءِ توکا سورہ نساء آیت نمبر 29 اور 30 ءِ توکا اللہ سبحانہ و تعالی ذکر کن گوشی، ولا تقتلوا انفسکم، وتا وت مکش، وتی دستا گوں وتی جانا مزیر۔ ان اللہ کان بکم رحیما، و بے شک اللہ سبحانہ و تعالی مئے شمئے حقا باز مہربانی۔ تو اگاں تئی گوما انچی یک غلطی بیتا، یک گناہے بیتا، تو آ گناہ ءِ سرا افسوس کنگ ءَ، پشتاوا بیگ ءَ ترا وتی غلطی ءِ سرا، تو کوشش بکن آ وتی غلطی ءَ شر بکن۔ اور اگاں اللہ سبحانہ و تعالی حق ءَ تو انچیں غلطی ءَ کتا، گناہ ءَ کتا، اللہ ءِ کرا توبہ بکن۔ اللہ سبحانہ و تعالی توبہ آنی قبول کنوکے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ اکبر۔ شیطان مارا شمارا رد داں۔ تو اے وڑے ہرابی کارے کتا، تو فلاں ہرابی کارے کتا، تو فلاں ہرابا کارے کتا، تو زنا کتا، تو شراب وارتا، تو قتل کتا، تو مردمانی مال وارتگاں، تو چش کتا۔ برو وتی جانا بدے، خودکشی بکن۔ انا۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ سبحانہ و تعالی رحمتاں چہ مایوس مبے، نا امید مبے۔ تو اللہ ءِ بارگاہ توبہ تو بکن، تو اللہ ءِ بارگاہ استغفار تو بکن، تو اللہ ءِ کرا اے دستا پچ کن، لوٹ تو سہی، بچار اللہ سبحانہ وتعالی تئی کجام مسئلہ آں حل نہ کن۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ سبحانہ وتعالی تئی درستیں گناہاں معاف کن۔ اللہ اکبر۔ اللہ مہربان ایں۔ اللہ ءِ خزانہ ءِ توکا کمی نیست ایں۔ تو مسئلہ آنی توکا، مصیبت آنی توکا پچ کن مصلہ ءَ، نند اللہ سبحانہ وتعالی ءِ کرا، لوٹ اللہ سبحانہ وتعالی ءِ کرا۔ وتی مسئلہ آں، وتی مشکلاں اللہ ءِ کرا بگوش۔ بچا تئی مسئلہ چتو حل نہ باں۔ بچا اللہ سبحانہ وتعالی چتو تئی مسئلہ آں حل نہ کن۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ توکا ذکر کنت، گوشی کہ ہما مردم کہ یک آسنی ءَ گوں وتارا کشیت، یعنی کارچے وتارا جتے یا کہ تیرے جا، یعنی ہما وڑا کہ خودکشی کتے، جہنم ءِ توکا آ ہمے وڑا سزا دیگ بی۔ یا کہ زہرے وا، زہرے وا وتارا کشتے، یا کہ درنج دے وتارا جو استے زندگی ہلاس کو، ہما وڑا، یعنی حدیث ءِ مفہوم ہما بیان بکناں کہ ہما وڑا تو وتی زندگی ہلاس کتا اے دنیا ءِ توکا، ترا آخرتا جو استے جہنم ءِ توکا ہمے ڈولا، ہمے سزا ءِ توکا تو دائماً بئے، ہمے سزا ءَ تو وران کنے۔ تو اے جو استے مسئلہ آنی حل نئیں۔ یعنی بازیں ما مردم و مہلوک ہمے دیتگاں کہ ویڈیوانی توکا یا کہ سوشل میڈیا ءِ تہا، بھئی پلانیا منا چو گوشتا، ما رواں خودکشی کناں۔ یعنی تئی کرا پلانی مردم ہرچی بھی بباں، یعنی آیانی گپ و ہبر تئی واسطہ انچو مہم آں، انچو اہم آں کہ آ ترا شر بگوشاں، اور اگاں آ ترا شر نہ گوشاں، ہراب گوشاں، بد گوشاں، تو گوشے کہ منی زندگی ہلاس۔ نی من خلاص رواں وتارا کشاں و من وتی زندگی ءَ ختم کناں کہ مردم منا ہراب گوشگ شروع کتا، مردماں منا۔ ما شما مردمانی واسطہ زند نہ کنگ ءَ ایں۔ ما شما مردمانا راضی کنگ ءِ واسطہ زند نہ کنگ ءَ ایں۔ مئے شمئے زندگی ءِ اصل مقصد اللہ سبحانہ و تعالی راضی کنگی۔ اے مردم و چہ منا و ترا چہ ہچبر راضی نہ باں۔ ما ہمینچو راضی کنگ ءِ کوشش بکنیں، لازم نکتہ چینی کناں یا کہ مسئلہ نہ مسئلہ منی تئی توکا لازم کشاں۔ تو ظاہر ہے ہر یکی توکا کس 100% پرفیکٹ نہیں، ہر یکی توکا خرابی، کمی، کوتاہی ہستاں۔ تو ما بننداں اگاں چاگردا بچاراں، معاشرہ بچاراں، سوسائٹی بچاراں کہ سوسائٹی منا چو گوشگئیں، خراب گوشگئیں، بد گوشگئیں، ما وتی زندگی ہلاس بکناں، ای و منی مسئلہ نی حل نہیں۔ تو اللہ کرا دعا ہے کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔